هي ڇا؟ واهه جو فارسي آئون پڙهڻ مان به وچن تي به ٽاڙو مون، درن جو به ٽاڙو مون، جاني ڪاڏي اچي ٿو. پڇان ڪنهن کان آهي ڇا نڪري. او دا مولوي ڪڏي آ؟ مولوي ڪڏي آ ڪڏي آ؟ سلام عليڪم ڇا ٿيو بابا؟ وعليڪم سلام. اوهان ڇا لڳل هي؟ ڏس مان ڏس اڌان پڙهيل ماڻهو. هير ڏٺا ٿو ڏٺا ٿو. ها ڏس ڏس ڏس. ادا ڳالهه ٻڌ ڀائو مان ته اڻ پڙهيل آهيان مون کي پڙهڻ ڪٿي ايندو. هاڻي ٻئي کي ڏسان ڀلا تو ٽيم ٿي آيا مٿي ۾ سورجي وڃي رهي مغز کائي ڇڏي اٿئي هاڻي هل هل هلي ٻئي کي ڏسان ڀلا. ها ها تون ٻئي کي پاسا ڪٿي ٿي آيا بابا. اسان جي وقت جو ڪم لٿو پيو آهي هيڏيون ڏاڍيون ڪن ته پڙهيل ڪونهن کي ڏسان ٿو ٻيو ڀلا ڪو 10 رپيا ڏي پوء ٻڌائين. اڄ ته الائي نه سڀاڻ توکي 20 ڏيندم. اهو ٻڌاء لکيل هي ڇا آهي؟ هن ڇري مان ته ڦاسي آ وئي. اهو لکيل آهي 10 رپيا ڏي پوء ٻڌائين. پتي ۾ سور ڪري ڇڏيو اٿئي. تون نه مڙندين سمجهه. ها نه مڙندين تون. ٻڌائي ڪير ڪونه ٿو، جنهن کي ٿو پڇان ڇا آهي ته 10 رپيا ڏي پوء ٻڌاء. 10 رپيا ڏي ڪو اچي ته ٻڌاء. اچي ته ٻڌاء. اچي ڪو ته اچان ته پوء ٻڌاء ڇا لکيل آهي. گهڻا ٻوٿ ۾ 10 رپيا ڳاڙهو مون ڪيان ته ڇا ڪيان ته ڀلا تنگ ٿي ويو آهيان مان ڪلاڪ ٿي ويو آهي. اچي يار ڪو ته وري ٻڌان پڙهايان ڪنهن کان وڃي کان. او ڇوڪرا هيڏي اچ. ڇا ٿي ڏسا ڪندا؟ گني ڇا آهي؟ هي لکيل آهي ته 10 رپيا ڏي ته پوء ٻڌائين. 10 رپيا ڏي ته ٻڌايان. ڏاڍي آ 10 رپيا. ها ڇا لکيل؟ هي اصلي نه؟ ها اصلي. ڇا لکيل آهي ته 10 رپيا ڏي ته پوء ٻڌائين. 10 رپيا ڏيندومانء ڪارو مون ٻيا 10 رپيا ڏيانء. اڃا 10 رپيا ڏي ته پوء ٻڌايانء. اڃا 10 رپيا ڏيانء. لکيل آهي 10 رپيا ڏي ته پوء ٻڌايانء. اڃا 10 رپيا ڏيانء. کنڊ تر ۾ پئي ڦاسي آ ٿي بڻا ڌپ لاڳ رضا ٿي پيا اتي.